لہتے منا ایش توکا ایکٹنگ ءِ نزوری لگی۔ بچہ اے آ گانا نہ کہ ما ہر کجا، ہر دیوان، ہر جاہ چالو بکنیں گوش بداریں۔ السلام علیکم، من سمیر داد، شما چارگے منی یوٹیوب چینل، عاقب یوٹیوب چینل، زہری یوٹیوب چینل، درستانی یوٹیوب چینل، پورے قوم یوٹیوب چینل۔ مئے گونا ہمراہ داری کنگے وتی یوٹیوب سے وت کنے وت۔ شمے گوما ہمراہ داری کنگے عاقب پرواز۔ باز ٹیم ءَ بعد ما کیمرہ دیما اتکگاں و سمیر آزاد ءِ باز باز ما منت واراں کہ آئی ءَ منا موٹیویٹ کتا۔ پدا استیں کہ گوشی بیا تو باز ٹیم ءَ گار بوتگئے کیمرہ دیما، و اشیں کہ ما پدا اتکگاں و انشاءاللہ زوت ما وتی یوٹیوب چینل ءَ و ولاگنگ ءَ پدا اسٹارٹ کناں۔ و فی الحال مرچی ما اتکگیں یک گانے ریئیکشن ءَ۔ گانا ما دنیگا نہ چارتا، انشاءاللہ چارانے۔ نوں پدا ما رویں دومی مردمے کرا، ہستی کرا، سنگتے کرا، براتے کرا، نزدیکیں و سکیں دوستی ہمبلے کرا، شے زہیر صاحب۔ لکھ منت وار واجہ۔ انٹروڈیوس کنے وترا، تو ایک ٹیم کجا بوتگے، ویڈیو تو نیتگے، کارن تو نیتگے۔ ما اولی گپ کہ ما ادا نہ بوتگوں۔ بالکل۔ ہم تو گوادرا، و بلے دگہ یک گپے کہ تئی سستی ہوں باز انت۔ ما ادا بوتگاں، ہچ نہ بوتا۔ اے راست انت۔ او۔ عرفان شخصی دستا آئے ہچ نہ کار بھی، بلے بے تامبلی بھی چے سک۔ او۔ ما کار کت نہ کنے بھی تچکیں گپے ہو، اے ریئیکشن آئے گئے، اے بارے نوں کدی کے واجہ خدا بزانت۔ بنائے نہ گئے تے۔ نوں ایڈٹ کدی بھی، کدی اپلوڈ بھی۔ بالکل یار، انو مردم نہ انت، وتا چو وت۔ ما شمارا بور نہ کنیں، شما باز گپ ہے، ما شمارا بور نہ کنیں، ما لائک رویں ریئیکشن نینگا، نوکیں گانا اتا، مرچی اتا، انو اتا، کمو ٹیم اتا، وارث بیزنجو، سکے شوقی وڑیا پلمائننگ بوتا، سکے شوقی وڑیا وارث گوشتا، سکے شوقی وڑیا کار کنگ بوتا۔ ما کپ کپ، چنڈ چنڈ چارتا، سرجما نہ چارتا انگتا گانا، اولی چارتا، بچ چارتا، آخری چارتا، نزانی چی بوئے گانے تو واجہ خدا بزانت۔ نوں ما سرجمی ما پوری نہ چارتا، ما دوئیناں نہ چارتا۔ اے دوئیناں نہ چارتا، ایشانی ریئیکشن بھی، ہرچی ایشانی تاثرات باں، ہرچی باں، اولی باں۔ جی ہو۔ شمنا گو کہ سمیر انو نہ دیاں، کمو گانے چاراں، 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 مو گانے مچارے، گانے بس کیمرہ آن بھی نوں بچارے۔ ما رویں گانے نگا، باز گپ بوتاں، برے، چکن نہیں، لے لینے تے۔ عرفان صاحب، یک نے پامتی منو واریں۔ لک، لک۔ کجائیں، کجائیں۔ ای واجہ کا زپیت ہے، روگے پٹگیں تے پتہ۔ اچھا کہ ایشی منا زپیا کو تانا انو۔ ارے یار۔ ایشی۔ نہ سہب نمب گوں شانتلے، نہ بلبلے کیت بیگہاں، نہ جنگلانی پری پری، نہ سیسوانی شپرگے، آ مرگ بالی کجا شتاں؟ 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 پنجری، نہ ٹیسک و گولو نہ سیاہ گورے، نہ سہب نمب گوں شانتلے، نہ بلبلی کیت بیگہاں، نہ جنگلانی پری پری، نہ سیسوانی شپرگی، آ مرگ بالی کجا شتاں؟ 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 استاد حلیم بلوچ، مکسنگ حفیظ بلوچ، بلوچ اسٹوڈیو کراچی ءَ ریکارڈ بوتا۔ او پتکار و ردکار دینار بلوچ، ماشاءاللہ باز جوان کار کتگی او ایڈیٹنگ سرا اسپیشلی۔ دینار بنائینتا۔ دینار بلوچ بنائینتا۔ او چی وژیانی؟ چی وژیانی زرد؟ تو مارا خراب کنگا ئے با۔ اچھا، ایشی کٹ کنا۔ کٹ نہ بی، ما سمجھا، ظاہر نہیں۔ ایشاں اے لکھگ مکھگ یل دے، دیندار بنائینتا بس اے۔ دیندار صاحب ماشاءاللہ باز جوان ایڈیٹنگ کے بارے میں۔ ویڈیو عاقب صاحب وتی پیسرا عاقب نے رویں۔ اچھی عاقب درساں چہ پیش ما کائیں گلوکار نیما پلس شاعر ہے نا۔ شاعر واجہ مبارک قاضی صاحب ہیں، آئیے وا الفاظ نیما آئی چی وڑا آئی ستائے بکنے۔ مدام، مدام شریں چیز لکھی و بیان کت نہ بی مبارک قاضی۔ اگہ ولی ما بیان مکن، یہ ناانصافی بی، بیان کنگی ما۔ بیان بالکل کنگی، مطلب باز جوان شعر و ظاہر ہے۔ ما ایسا مطلب ما شعر و شاعری لہذا ایسا بابا نزانے، بلے ایڈیٹنگ و ایکٹنگ لہذا ما کمے باز، کمے باز، کمے باز زانے۔ و ایکٹنگ بارے ما گوشاں کہ کیمرہ مینی پلس ایکٹنگ، اے ماشاءاللہ سک باز جوان اتاں، مطلب اشانی موونگ و اشانی ہما ایڈیٹنگ ءِ ہما تو گوشت کنے، کٹ کٹانی حساب ءَ ایڈیٹنگ اے سک شوق ات و لوکیشن اوں سک شوق زبردست ات و واجہ ایکٹنگ، ایکٹنگ بھی سک شوق ات و اشی ءِ ہما سوچکار کہ ہمائی ءَ چی کتا تو گوشت کنے ڈائریکٹ کتا۔ آئی ءَ ہو سک شوق ڈائریکٹ کتا، اشی تو کستیں گوشگاں ای بالی مرگاں۔ ہاں، بالی مرگ کجا شتاں؟ ہاں، بالی مرگ کجا شتاں نا؟ مطلب ای تا من، مطلب ما وتی مارگیاں کہ اشی استیں یک بلائیں، یک کمرہ نشتہ، اشی گو من چی واقعات تقریباً بوتا۔ ای دو چیز من نوٹ کتا، ہما ٹائر گونڈوار گون ات، آئی تو کبھی مطلب آس روک ات، دومی ہما پینگو، آئی توکا چنڈگا مطلب گار بوتا، پدا آس، نو اللہ عالم کہ یہ آس پرے چونیں آسے آئی دلایت کہ آس۔ تو گوشگ چی؟ سرپد بیگو ما، سرپد بیگو۔ من تو سمجھائے کہ نہیں؟ چلو، یہ عاقبی گپ پتہ نا، نو ترا چی لگی ویڈیو؟ منا بچا اولی گپ۔ استاد ظہور، فضل ظہور، کہ ظہور فضل مندی، اپنی کوٹے۔ اسی اے اسٹائل مندی منا سک دوست بوت۔ جی، جی۔ ما مرد ءَ را اے وڑا پیس رو نیستا۔ اسے مرچی گندگانی۔ منا سک دوست بیت ایکٹنگ ءِ وا استاد گپ نبی۔ ایکٹنگ کے لحاظ ءَ ہچ وڑا گپ نبی، بقایا ایڈیٹنگ وغیرہ ایشان بارے میں تو زانے من نہ زاناں۔ پدا وہ مطلب ایسا چارو لوکیشن ٹیکنیکل نہ چارو بسرو۔ لوکیشن من سک دوست بوت، چیز من دوست بوتا۔ حیال ہوا۔ بچہ قاضی صاحب ما ہچ گوشت نہ کناں۔ ہاں۔ او شعر ءَ حق وتی معنی ءَ داں۔ ما ایشی معنی دات نہ کناں استاد ءَ۔ چلو، ای ظاہر اتاں۔ او اگاں ما بگوشی، پچے ای آ گانا نہ کہ ما ہر کجا، ہر دیوان، ہر جا چالو بکنیں، گوش بداری نے۔ ای آوڑیں گانا نے، ای اوڑیں گانا نے کہ منی لوپ سرا بلگی، مدام ای گانا پلے بی، ای اوڑیں گانا نے۔ ای گانا او بوت کن کہ انچیں ٹیمے ابیتکی توکا یوکی تا نندے، پریشان بے، وہم کنے۔ ای گانے گوجارے ترا کمو گیشتر وہم کنے، ای انچیں گانے۔ تہنائی ءَ۔ وارث بزنجو آواز سکی شوقی آواز ہے، سکی شوقی گلوکار ہے، سک شوقی وڑے کار کنگے وقتا چے۔ اگا ظہور فضل صاحب نام دیگت کہ شیخ صاحب تو شی اولی پیسرا فلم نہ چارتا؟ فلم چارتگاں۔ ہاں۔ شوگا تو کا گونے نا۔ وقتی کی فلم چارتگاں۔ چونیا من ای سک باز ہما ٹائم گوانڈو بوتگ، اشی فلم اتکا، تو کہ سچو باریں چی ما فلم چارتگا، منا سک باز دوست بوتگ، سک، سک، سک منا باز دوست بیو۔ لنشو تو سک شوق شوق۔ بلے گوشت کنے کہ ای فلم توکا اگر لک ءِ سرا گپ بجنے، چونی فلم وائز لک نہ گوشت، بلے چونی فضل ءِ لک سک شوقی لک ءَ۔ منا پرسنلی دوست بو، سک، سک ہینڈسم لگ گئے، سک شوار لگ گئے۔ مطلب گوشت کنے کہ ہالی ووڈ ءِ پیرے مردی گردگ ءَ دا، ہمیں وہ لگ گیا۔ اشی توکا ایکٹنگ فضل ایکسپٹ باز کتگ ءَ، سک، سک شوق ایکٹنگ کتگ ات۔ اگاں پکتے منا ایشی توکا ایکٹنگ ءِ نزوری لگی، منا ایکٹنگ دوست نہ گوشت توکا۔ معذرت فضل صاحب، ما تئی اداکاری ءِ سرا گپ جنگ ءَ، ایز اے ویور گپ جنگ ءَ، منا ایکٹنگ نزور لگی۔ اگاں ما ایکٹنگ ءِ سرا گپ بکنیں، ایکٹنگ شوق ءَ، کلر گریڈ نارمل کتگ، ما پیسرا گوشتگ کہ باز اے وڑیں مطلب ایڈیٹر ہستے، چیزاں مطلب باز رنگ کنے پشتا چیزاں ہراب کنا۔ آسمان شونز کا، نیل کا، دیوار این کا، پلانی کا چیز ہراب تر بی۔ آو دلا شوق کنا ہراب بی۔ اشتا سوبر۔ ویڈیو سک سوبریں ویڈیو یا، سکیں شوقی ویڈیو۔ انچی ایڈیٹنگ کہ تی چما ہراب، تی چما مطلب نہ لگی کہ تو شی یار، یہ چی، یہ چم دی وڈی۔ ترا نارمل لگی، شوق، چارگا شوق لگی۔ بقایا چیز لگی۔ بقایا مرچاں یک ٹرینڈے درتگ، ہر کی ٹرینڈے درتگ، ہرچ گانا بی، ہرچ وڑیں چیزے بی، لازم یک جنکی مان دیاں۔ لازم یک جنکی مان دیاں، گوشانی لمبے گون انت، اے دیوارے پشتا، آ دیوارے پشتا، اے پاوے پشتا، آ پاوے پشتا، گردگ ءِ ضرورت نہیں۔ ترا ویو گرگ واسطہ جنک مان کن ضرورت نہیں۔ ضرورت نہیں، راست ہے۔ ضرورت چون نہیں ہے۔ بلے ویو مرچاں ٹرینڈ ہے۔ ٹرینڈ ہے۔ بلے پچھا ویوز لازمی، ویو گرگی۔ بلے چونہا بھئی نا، ما ایز اے بوائز نا، ما ٹک ٹاک کو بنائے نا، پارٹ کا دیگہ ٹائم ملے ٹک ٹاک بنائے نا، بلے ہمیں چیزاں ما بنائے نے، جنک تانا تو دستے پیتا رہی نا۔ بلے ما ادا میوزک ویڈیو نہ دے گو، ما ریسنٹلی چار پنچ میوزک ویڈیو چارتگا، مبارک داد ویڈیو بزورے، یا دگہ نصرت جمعہ، نصرت جمعہ، اے بوت، دگہ یک دو انگا ویڈیو است، مطلب، ای دوئیں کئی اپنا نعیم دلپل ہے۔ نعیم دلپل ہے، سر، میں گوشت نہ کنی، پرچا کہ نعیم دلپل ہے ویڈیو یک قصہ ہے، سرجمیں قصہ ہے۔ تنا جنکی، آئی تو مطلب، کریکٹر مانت کرزی۔ مطلب، آ اسٹوری بیان کریں، آئی جنک یک کردار یا جنک را گوں، آ جنک ہمیں کردار حساب کار کرگ بوتا۔ جنک تنا ایز اے ماڈل کار نہ بوتا، ایز اے ماڈل گوشت کنے کہ تنا واک کنگے بوتا انا۔ آئی کردار یا اسٹوری سرجم کنگے آئی بوگ لازم یا۔ بلے انو اے ویڈیو توکا منا اے جنک ءِ ہچ ضرورت نہیں، تقریباً ما وہ جنک ءَ چہ بیزار تو۔ ہاں۔ ما وہ ناراض جنک ءِ دگہ چیزے انو اشت کہ شروعات ءَ یک فوٹو یا نا، اما تو آرٹ چونا بھی شاہین۔ او پدا آئی ءَ چہ پد مطلب ویڈیو شکلا اتکا۔ ہمیں وڑا معصومہ شاہین جنک تقریباً۔ تقریباً ہو۔ معصومہ شاہین نام لکھتگ لاسٹ ما نہ تاکہ ونتا کہ کٹ وانگا ہمیشہ۔ مطلب اے چیز، ما باز گپ نہ جنیں، پدا مردم گوشاں کہ شما سکیں زانتکار کنیں، ما انچو کہ زانتکار ما زانتکار نہ، اصل میں ٹائم پاس بوگا نہ، ٹائم پاس بوگا نہ، ما ایز اے ویور ہیں، ما وتی ویڈیو تا شروع اے گوشی، بنداتی گوشی، ما ایز اے ویور گوشی، ما پروفیشنل بندہ ہے نا، ما پروفیشنل ویڈیوگرافر ہے، پروفیشنل ایڈیٹر ہے، پروفیشنل کیمرہ مین ہے، یا پروفیشنل اداکار ہے، یا پروفیشنل لیول ہے، مارا دست دیوانے، ما کسانے فلم بنائیں تا، لاتیں بنائیں ہو۔ بنائیں چون مطلب زانتا فلم لاتیں چیز ہستاں، ایشاں ما زانیں، بلے ما زانتا وتی ادا ایشاں تنیار، ادا ما تنا ایز اے ویور گوشیں کہ مارا ویڈیو چیز سب لگ گئے۔ بالکل۔ جنک ضرورت نہیں، جنک ضرورت نہیں۔ ایکٹنگ وش نہیں، بھئی وش نہیں۔ مارا دوست نبو، نبو۔ گانا ایوڑیں گانا نہیں کہ مارا کجا گوش بدے، اینڈ پری گوشاں بھی گانے بولے نہیں، نبی۔ بالکل، اے گانا جو ہستے ہیں، تنہائی گوشدارگی انت۔ تنہائی مطلب، اے بھی نہیں لازم تنہائی ہمیں گانے گوشدارے، مطلب، او، اگر گانا دیما کپ تو گوشدارے تے۔ گوشدارے۔ تو بور نہ بے۔ بالکل۔ دوست بھی او پدا سافٹ آوازیں مسئلہ۔ ما گوشی وارث بزنجو سکی شوقیں سنگرے، سکی لاجواب سنگرے، بلوچ قوم توکا ایک سکی بلائیں نام ہے۔ بالکل۔ ما گوشی کہ گانا خرابا، بلے ما گوشی آ گانا نہیں، انچو کہ باز انو گانے اتتا تو ایشاں ٹرینڈ آ رواں گوشت کنے کہ ریل بنی، ٹک ٹاک بنی، کار بنی، ایشی سرا بنی، بلے مطلب ای آ گانا نہیں کہ ہر کجا گوشدارگ بی۔ ویڈیو لمبا بہ گئے، سانچ سک باز۔ ما شما دیما درشان کنگا۔ لیکن ویڈیو سک مزن بوتا۔ ہر کوئی سلامت باتے، وشنام باتے، مارا اجازت بدے۔ من سمیر آزاد۔ من آخر پرواز۔ من شے زہیر۔ شے زہیر ملے صاحب۔ انشاءاللہ یک نوکی ویڈیو۔ اگر شما لوٹے کہ مئے جوڑی ہمے وڑ سرجم بی بی، بندات بی، ہر کجا لازم۔ جا، ونا کمنٹ تا بگوشے۔ بالکل۔ ہر کجا واجہ وشنام باتے۔ لائک بلوچ باتے۔ شریں و سک سلامت شوق باتے۔ سوچی مالک باتے۔ پیس، پیس، پیس۔